السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ اساں اپݨے سوہݨے بھرا ڈاکٹر امتیاز سولنگی صاحب نے جیپ گھدی ہے تے جیپ دے وچ سیر کریندے ودوں تے خصوصی ٹائم ساکوں پیرو مرشد ݙتے، ٻہوں اچھے آدمی ہن۔ اے ݙیکھو دی تصویر نال سارے ٻیٹھے ڈرائیونگ کریندا، کیونکہ نہ میکوں ڈرائیونگ ݙا آندی ہے، نہ ڈاکٹر صاحب کوں ݙا آندی ہے۔ اوندے نال سارے نال ٻیٹھے چاچا شیخ نواز صاحب، ٻہوں اوکھا تھیا ٻیٹھے، کیونکہ پچھے تے سیٹاں کم ہوندیاں جیپ دیاں۔ ایݙوں ساݙا چاچا بشکینے صاحب ٻیٹھے، لیکن نظر کینی آندا پیا۔ تے باقی اللہ دی رحمت ہے۔ تے ڈاکٹر صاحب، ہاں، تے ڈاکٹر صاحب کوں اساں مبارکباد ݙیسوں جو ڈاکٹر صاحب ٻہوں ٻہوں تہاکوں مبارک تھیوے جیپ دی۔ تے اساں سڄݨیں کوں کٹھے چائی ودو۔ تے خصوصی طور اساں پیرو مرشد دا شکریہ ادا کریسوں جو اساں غریبیں کوں ٹائم ݙتے، اتنی وݙی ہستی تھی تے۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام سائیں۔ سر، کݙاں گھدی وے جیپ؟ تقریباً 10، 12 ݙیہاڑے تھی ڳئے سائیں۔ اچھا، تے اڄ ول کیا سوچے جے دوستیں کوں؟ اساں کہ ہک دوست دی والدہ فوت تھی ڳئی، ولا آکھیا سا کہ سارے دوستاں کوں کٹھا کر تے اوندے کول خان تے ونڄوں۔ صحیح، صحیح۔ تے پیرو مرشد دا شکریہ ادا کرو اچھا۔ ولا اساں تاں ڈرائیونگ کر سڳوں نا تھوڑی بہت ہی۔ صحیح۔ ولا اساں پیر سائیں دی منت کیتی ہے، سائیں ڄلو آ۔ پیر سائیں welcome کیتے، اڳے سائیں ڄلو۔ اݙوں شیخ نواز صاحب، نال اساݙے چاچا تے گوپانگ دے چیف آف سردار بشکینے۔ سردار صاحب، سردار۔ ہاں، جنہاں نے ٹائم ݙتے ساکوں۔ اے کچے دی۔ تساں تاں اساݙے وݙے بھرا ہو نا، تساں تاں ہمیشہ اساݙے نال رہندو۔ جی، اساں تاں تہاݙے نوکر ہیسے۔ مہربانی ہے سارے بھرا۔ ماشاءاللہ سئیں، شیخ نواز صاحب دا چہرہ ساکوں نظر آ ڳئے۔ اے تساں اوندا سامݨے چہرہ ݙیکھو۔ تے ہݨ اساں اتھاں سردار گڑھ پُڄے ٻیٹھوں تے ہک ہوٹل تے ٻیٹھے سے، جتھاں چاچا نواز صاحب فون کریندے ٻیٹھے ہن، نال چاچا بشکیندے صاحب ٻیٹھے ہن۔ تے میں تہاݙا بھرا ڄام حفیظ صاحب ٻیٹھوں۔ تے ایݙوں ساݙے سامݨے ٻیٹھے ہن، بالکل سامݨے سئیں پیرو مرشد تے ڈاکٹر امتیاز الہی سولنگی صاحب ٻیٹھے ہن۔ اے ݙیکھ سڳدو سئیں، تے اساں دوستیں دی گپ شپ جاری ہے، کیونکہ ٻہوں مزہ وی آندا پئے۔ تے پیرو مرشد واسطے میں خصوصی طور تے سٹنگ منگوائی ہم کہ مرشد کوں سٹنگ پلائیے سے۔ تے ہݨ اساں چائے منگوائی ہے، اساں چار چائے پیسوں تے او پیندا ٻیٹھے سٹنگ۔ تے چائے سارے دوستیں واسطے منگوائی ہم، چار دوستیں واسطے چائے منگوائی ہے۔ کیونکہ ساݙا پیارا بھرا ہے ڈاکٹر امتیاز الہی سولنگی صاحب، اساں آکھیے سے کہ یار ساݙا وی حق بݨدے، ساکوں وی خوشی تھئے، اے جیپ ہوندی نہیں ہے، ساݙی جیپ ہے، ساݙا ماݨ ہے۔ ڈاکٹر امتیاز الہی سولنگی صاحب ساݙی شان ہے، ساݙی جان ہے۔ تے ساݙا ٻہوں تے ٻہوں پیارا دوست ہے۔ تے تساں ہک مہربانی کریسو بھراؤ، ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب وی کریسو تے گھنٹی دا بٹن ضرور دٻیسو۔ تے جتنا تھی سڳے اپݨے دوستیں نے شیئر وی۔